او آئي الله او جاني مان ته مري ويندومانء چري توکان سواء اڪيلو چري هر شيء معنيٰ تنهنجي ڪري هر شيء لٽائي ڇڏي آهي هاڻي ابي هاڻي گهرئون ڪڍي ڇڏيو آهي پارڪ تي پيو آهي ڪتي وانگي جيء تون به ڇڏين ٿي تنهنجي مرضي ها. او اما الله او جاني مان ته مري ويندومانء چري توکان سوا خدا جو قسم آ مان کي گهران ڪڍيو آ ڪو نڪر بس تون ڪتو آ مان ته هيم گلاب جو گل بس غربت اچي جک هنئي آ وچ ۾. سامهون يار همراهه پيو اڄ هني روڙو نه لڳو آهي هن کي بليڪ ميل ڪري 2-3 هزار ڪڍون باقي هني ته صحافت ۾ پيو ڪجهه ناهي. هن مهيني 1000 روپيو ڏنم گهر مان چينل وارن کي. تون ٽينشن نه ڪر جاني اڄ اٽو چوري ڪندو. ڪهڙو آ خدا جي خير پئي ڪاڏي وئين ڪاٿي آ. اٿ با هي ڪيئن ويٺو آ با ڪيئن ڏسي نه هي سٽي واري گا هي ڪيئن سمهيو پيو آ. نه ريل پٽڙي تي پيو آ اتي ريل چڙهي ويندي. نه پنهنجو گهر سمجهي ويٺو آ ته ها هي قانون هوندا سڀ ڪجهه اٿ با. خدا جي مار پئي گهر وارن ڪڍيو آ تنهنجو ڪهڙو ڏوهه. نه هر شيء جو قانون هوندو آ مان صحافي آهيان. تون اڙي صحافي. ها ڊجيٽل صحافي آهيان هو ٿورو ئي آهي هلڪو ڦلڪو نه آهيان. هاڻي پوء ڇا ڀنڊڻ ٿي. تون غير قانوني ڇو سمهي پيو آهين. خير پئي سمهڻ به غير قانوني آهي ڇا. نيوز هلائيندو آهيان سائين چينل تي نيوز هلائيندو آهيان غير قانوني سمهي پيو آهين. ها با اهو نه هلائي پوء هيئن ويهان ڀلا ٻيو هاڻي تنهنجي ڳالهه نه اهو صفا غير قانون ڪرين ٿو اڃا اڳي کان به هاڻي هي ڏس نه. صفا غير قانوني يار ڪم نه ٿيو هي ٻار ڇا هي ها هيئن وري غير قانوني ڪم چينل وارن کي گهرايان خدا جي مار پئي ڪاٿي ته راضي ٿي نه نه هي هي هتي هتي صرف هتي ها هي مار پئي ڪنهن کي جيئڻ ڏيو. نه نه غير قانوني آ نه بابا سکو نه قانون سکو. ڪاڪو قانون توهان ڪهڙو سکيو آ توهان اتي ڊي سي سان ڳالهايو ٿا ڪنڌڪوٽ جا 24 روڊ کائي آيا. نه سائين هاڻي ڳالهايو نه اتي اسان نيوز هلايون ته اتي نيوز نه اسان تي چيرئي ڊي سي. ڄاڻ آيو اتي وري تون اسان غريبن کان ڇتو ٿيو آ. ڄاڻ نيب ان کي ٻڌو ڄاڻ اتي نيب ڪيئن ٻڌو نيب اسان وٽ پاڻ جي ڊيوٽي ڪندو. هاڻي تون چڙي. گهرائين ٿو صاحب ان کي هاڻي گهڻو ڳالهايو آهي هاڻي. ڊي سي صاحب لاء اسان جو اهو عزت آهي اهو وڏا روڊ ٺاراهين ڪنڌڪوٽ ۾. اڙي جنهن کي تون گهرائڻو آهي خدا جو مار پوي گهرائي تون گهرائي تون ڏٺي اسان باهه ڏيان موبائل کي اوڏي منهنجي موبائل آهي يار خدا جو مار پوي مان کي هيڏو جذباتي ڪري ڇڏيو ٿي يار هاڻي تون جنهن کي چئو گهرائي اجايو ڇو ٿيندي تو سان رهت ٿيندي ڇو چنبا چنبا گهرين ٿو ڇو. ڪاٿي آ جلدي اچ همرا پڪ توهان غير قانوني ويٺو آ پارڪ ۾ ئي غير. هيڏي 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 ڦري اچ هيڏي گاڏي ڦري ٿو ها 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 مائيڪ آندو ٿي مائيڪ مان سڀ ڪجهه آندو سڀ هي او ابا مان ڇا ڪيو سائين ويڊيو رڪارڊنگ ڪر وڏي بدمعاشي ڪئي ته ڇا ڪئي سائين ڪئي مان به ريل اسٽيشن جي مٿان اهو ڇا ڪيو غير ته اسان استان ۾ اچيا ته ڪيميرا نه پيو سٽي پاري کا پٽ حڪومت جي آ او سائين هي ڳالهه ٻڌو مان عزت وارو ماڻهو آهيان بيستو نٿو ٿيڻ چاهيان تون صحافي کي ڌمڪايو ڪئي ڪئي ڌمڪايو سائين ڳالهه هڪڙو منٽ او ڀائي راجي ڳالهه ته ٻڌو هاڻ مسئلو ڇا آهي؟ پيٽ ۾ سور ڇا اٿو؟ پيٽ ۾ سور هي آهي ڪٽ ٻوڪل ڏني هلي ڇا؟ پئسا هو ملي معنيٰ تون ڇا تي راضي ٿي؟ هو جيڪو به راء رعايت ڪندا سي اهڙي ڪا ڳالهه رعايت هاڻي مان توهان کان بوٽ وٺان ٿو ڇا؟ اسان رعايت وارا ٿا بوٽ سائين وٺي آ ته مان ڏيان پر هن ۾ رعايت نه ٿيندي. رعايت اسان ڇا بوٽ مان ڇا ڪيو ڇا مان ٻڌاء ته سهي. غير قانوني ويٺو آهين هاڻي توسان سائين ڀڄ تي هاڻ چمپل به ٽٽي ويو. ڳالهه ٻڌايو پئي مون انهي ۾ چتي جوڙائي ٿي نه ڪوڙائيندا نه. چتي آهي. ها پيا سائين وچ ۾ ڀڄ ٿا چرون سائين. اسان کي صاحب خالي دٻا سار هوندي ناهي. ڪجهه به ناهي سائين. گهران ناهي ڀاء. ڪاڏي ڀاء؟ ناهي سائين. ته ڪيو نه. سائونڊ ڪر سائونڊ ڪر. ڇا جو سائونڊ؟ ناهي اسان. صحافي آهي وري نيوز ۾ هلندي. اهڙا حرامي بکيا صحافي اتي نٿا ڳالهايو جيڪو ملڪ کائي ٿو تيل ڪاٿي پڳو آ خدا جي مار پيو هاڻي ڪلهه مان کي ٻار چون پيا تيل جي جاچ. سائين سائين تيل آيس ته لاهيو نه تنهنجي. ها جاني بس هو آيو ڇورو آيو ايئن موتبري ڪري پيو جاني. هنيامانس اهڙا ٺونشا هڪڙي ئي ناسڻو رت ڪڍيمانء ٻيو معنيٰ ڳاٽو ڀڳومانس هڪ ٽاٽ هڏي پويون. اي ٺڪا اڏي ته ڦٿڪي پيو. مان هاڻي پوليس وٺي وڃي ٿي پوء ٻه ٽي ڏينهن نه ڳالهائيندومانء جاني. ٺيڪ آ نه.